معمولاً الان جوانان خیلی رجوع بوکودید به فارسی گفتن، در صورتی که زبان گیلکی زبان مادریه و اصیل گیلانه. بایستی اما ها کلمهٔ گیلانی به کار ببریم. هر جای ایران بیشیم، باز امی خاک و امی نسل هیشینه. دوست داریم گیلکی صحبت بکنیم و گیلکی ایتأ زبان خیلی زیبا، قشنگ و پرمعنایی ایسه. زبان مادری دی قربان. مثلاً الان شما ترکان از زمان کوچیکی زکانه چی کونده، خوشینه زبان یاد ده، لوران هتو. ولی امان متاسفانه همش خواهیم فارسی امی طفلانه یاد بدیم، زبان مادری امره خواهیم فراموش کونیم. ولی متاسفانه جوانان الان به خاطر اینکه خودشون خوشانه تیپ فدید بجور، فاز فدید بجور، از زبان فارسی استفاده کونیدی که انم اشتباهیه. برخوره به اما، بله، چره بر نخوره، بله. خانمان عیدی مال هر زایدی داشته. مال بچه روستایه، ولی دینم فارسی صحبت کونه. انا مال گیلکی صحبت کونی که آقا، گیلکی نه نما. یا آقا، یا خانم. مال خنده که داشتن حرف. گم بابا تو هیا بزرگ بوسی، چطور کی خو گیلکی ننما؟ ها، اشتباهیه. آدم خو زبان مادری از دست بده اشتباهیه. یعنی خو اصالت از دست داده. به قول زکان، چی گیدی؟ برخوره به اماها. چون اما خودمان اصیل گیلانیم. بعضیا قبول نکونه، گیدی که اما باید حتماً زبان تهرانی. اما تهرانی خیلی صحبت کونه، میام تهرانی صحبت کونه. ولی آقا وقتی که تو بچه گیلکی، هیا به دنیا بویی، آقا ده نیازی نیه که تو میام فارسی صحبت بوکونی. تا مدام بوشو جلو زکان فارسی یاد دیدی. ده گیلکی امی از بین شون دره، یعنی بوشو. ها یه خورده گیلکی هم قدیمه نمیانه. جدیداً ده از بین بوشو. نسل جدید یه مقدار خودشه چی دینی، فکر کنه از زبان یه حالت لوسه. به خاطر همون از اصالت گیلکی خودش ایپچه فاصله بیگیفته. متاسفانه یه سری هم کسایی که مثلاً جمعی نشینید، از زبان گیلکی به یک شکلی صحبت کنید، طنزآمیز، یه خورده مسخره‌بار، اونی که یه مقدار منم تاثیر اونه داره. زبان گیلکی دی از بین کم کم شوان دره. ولی منتها امان بی‌توجهی پدر مادری. بابا، گیلکی زبانه، زبان. لهجه نیه، مسخره هم نیه. بگو که اما زندگی اونقدر شیرین هم، نه مرگ اونقدر ترسناک انسان شرافت خود را بفروشه. آره. ماهواره بیرون بومو، از تلفن چیز که بیرون بومو، از زکان وضع خراب بود. اصلاً زکان یه جور دیگه بوستی. اصلاً اشان هر چی تیکی تا یه حرف دیگه زنه که شما قدیم آدمی دیگه، فلان دیگه، شما ده دستوری که من خوایم نامه بینویسم، به زبان گیلکی نویسم. بس از بین بوشو، مردانگی از بین بوشو، دوستی از بین بوشو. سلام علیک از بین بوشو. پیل کوچیک از بین بوشو. چی قبل از انقلاب، چی بعد انقلاب، مردم فکر کنید که خوشان فارسی صحبت بکنیم، این کلاس ایسه و ان بلای جان امی زبان بوسته و تاثیر بنه داره خیلی زیاد. برای حفظ زبان گیلکی پدر مادر. پدر مادر. آقا، پدر مادر و مسئولین. شما الان بوشو اردبیل، پلیس راهنمایی رانندگی به زبان ترکی گه بس. شما بوشو تبریز نماز جمعه به ترکی گیدی. شما بوشو سیستان بلوچستان، ولی متاسفانه گیلان رشت فارسی. پلیس راهنمایی شماره فلان وایسا. وایسا چی؟ بس. معمولاً امان نسلای 50 و 40 بیشتر گیلکی صحبت کودیم. الان نسلای جدید خانواده دوست نریدی گیلکی یاد بدید زکنه، بیشتر دوست دارید فارسی یاد بدید زکنه. و ان درست نیه، اصلاً ایته کار خیلی بدی ایسه. ده اما پئره گفتیم بابا، آقا جان، بعد گفتید بابا، الان ده فرق بوکود. ترکان هم الان دیدی که هم فارسی بلدید، هم ترکی بلدید. ولی اما زمانی که دیگه کلاس بیم، از زمانی که متولد بی، پئر مار خیلی به فارسی توجه بکنید. الان من الان آقا درم بازار، ان آقا زبان تالیشی صحبت کنه. اصل زبان مادری زبان تالیشی. ان با توجه خیلی هم تحصیل کرده، خیلی هم تحصیل کرده. همه زبان هم دانه، گیلکی دانه، فارسی دانه، ولی جو زبان تالیشی چه صحبت نکنه. اما ما صحبت کنیم، امی زبان گیلکی فهمه، ولی خود جواب همیشه به زبان تالیشی ده. زبان‌های مختلفی در گیلان، در ایران، در اکثر نقاط جهان هم زبان‌های زیادی وجود داره و هر کی اشته زبانی را ارزش قائله و سعی کره که ای حفظ بکره. منم حس کردم که هر کی بشه اشتن زبانی حفظ کرده، انتقال ده به نسل‌های بعدی، خوبه. راه حلی که هم مردم، هم مادران، هم بزرگتران از زبان مادری یاد بدید، یعنی گیلکی. پلیس باید بگه، شهردار باید توصیه بکنه، فرماندار باید توصیه بکنه. معذرت خوایم، اوشم من کره درس پرستن درم. ولی ان اصالت گیلکی از بزرگان شروع ببه. پدر، مادر شروع به، هتو ادامه پیدا بکنه. از اون زبان طفولیت باید او زاکان مره به همون زبان گیلکی صحبت بکنیم که اشان هتو اون زبان گیلکی، ولی متاسفانه الان نیه. از اون زبان نوزادی، از زبان ایه، از اون زبان فارسی صحبت کنیم. من از کودکی گیلکی صحبت بکودم و می پئر مادرشانم مره گیلکی یاد بده‌ییدی و هنوزم گیلکی صحبت کونم. یه خورده توجه بهش بکنید، یه خورده پئر مادرم گیلکی یاد بخیر بده بخوشین تیملانه عالی بی. بفرمایید که اوشانی که زبان فارسی خوشانه زاگه، بله، خیلی اشتباه کونیده. گیدی زبان نمی‌دونم کل ایرانیه، نمی‌دونم فلان، همه زبان ایرانیه، گیلکی هم ایرانیه. زبان فارسی زبان مسلطی بوسته دره بر تمام اقوام و زبان‌های مختلف و یواش یواش تأثیر نهأن دره، هم از نظر منفی هم فرهنگی. از کوچیکی زاکه قایم فارسی، بابا گیلکی زبان مادریه، اما گیلانی. باید امی زبان چی بکنیم؟ حفظ بکنیم. زبان گیلکی هیچ موقع نباید فراموش کنید. ملت ایران همیشه بسی پایدار بیبی، خوشان زبان امرو صحبت بکنیم.